Assalomu alaykum do'stlar aziz. Jak analizi navbati رو میگذاریم از روی هر دفعه هفته که ما وعده دادیم به مشتری ها و پادپیسچیکا که هر هفته آخری هفته من برای پادپیسچیکان خود کسانی که با تریدینگ با خرید و فروش اسعارها مشغول هستند کسی که در فورکس کار میکنه به اون کمتر یک انالیز خود پیشنهاد خود پروگنوز خود را به آنها چی میفهمونم میگویم با آنها چی میکنم پدیدیسه میکنم یعنی با پروگنوز خود با آنها کمتر مسئولیت های خود را پیشنهاد میکنم تا که آنها در خرید و فروش خود چی استفاده برن. من از آن خرسند میشوم که اگر کسی با نشان دادی من کار کرده یگان فایده خود را به دست میاره. اینک سر کردیم با پروگنوز هفته گذشته اون کارهایی که شدنش ممکن بود از هفته گذشته یعنی از 22 январ تا 27 январ در مابین 6 روز چی حادثه شدن دیده میبریم. بینید در تایم فریم یک ساعت بینیم قربی یورو دلار رو دیده میبریم. بینید از روی نشانات استخاستیک در چندین جای ها сделка کردن ممکن بود. من خیلی گفتیم وقتی که استخاستیک از پایان بالا به میبرد این نشان میدهد که قرب بالا میشود. از این نشان داد ما بای میکردیم در حقیقت در دوام 4 ساعت کورس بنا میشد ما فایده خود را به دست میبرد. اگر برعکس وقتی که استخاستیک از بالا به پایان رو میبرد یعنی کبوتای سرخ رو از بالا به پایان میبرد این نشان دهنده آن است که قرب چی پس میشود. در حقیقت اگر ما به همین نشان دهنده استخاستیک عمل میکردیم چی میشد؟ در حقیقت در دوام 4 ساعت قرب پس شد. در اینجا با فایده خود را چی به دست آوردن ما ممکن بود. بینید چقدر رازنیسی بینید خوب است. در اینجا نیست و در اینجا نیست. بینید در کدام روز؟ در روزی 27 январ ما در اینجا сделка رو بای کرده کمتر فایده خود را به دست آوردن ممکن بود. در اینجا در کلمیناسیون сделка رو سیل کرده در از نشان داد استخاصی وقتی که برید سیل میکردیم 27 январ سال 2000 در اینجا یک رازنیسی بسیارنده چی فایده رو به دست آوردن بود. یعنی сделка رو به سیل تبدیل داده همین قدر فایده رو به دست آوردن ممکن بود. اکنون ببینیم که در دوام 7 روز چی شده استفاده است. در دوام 7 روز البته چی شدگی 1 2 3 4 5 6 7 روز همین هفته اینو بینیم در تایم فریم چی یک روزه دی ادین در تایم فریم یک روزه بینیم چی شدگی اینجا 19 هم بود است 3 روز کورس بالان رفتگی 2 روز چی پایین شدگی. در حقیقت در روز اون هم استخاستیک خود را اپرادت کرد طوری نشان داد در بالا نیست وقتی که برید به پایان وقتی استیلاندم استخاستیک چی خود را نقض نشان داد. بنابراین من به شاگردان توصیه میدم که به همین نشان داد استخاستیک و نشان داده فوندامنتالی کمتر اساس کرده сделка را یا سیل یا بای ترتیب داده چی میگذارند. اکنون با پروگنوز آینده میگذاریم چی باید کرد در روزی دوشنبه. امروز روزی بازار است روزی یکشنبه است 29 январ اینک پگاه چی شدنش ممکن است کمتر پروگنوز میکنیم. از روی نشان دادی پارابولیک سر قربی من یورو دلار یورو نسبت دلار روی نشان دادی پارابولیک سر ما میبینیم که این پارابولیک چی است اندیکاتوری ترندی است یعنی ترند ایواشویش رو نشان میده. ترند از اینجا پاس شده ایستادگی بود اکنون ترند حالتی خود رو ایواز کرد یعنی وریانت چی است؟ وریانت بالا روی نرخ است. با شما توصیه میدم که روز دوشنبه сделка رو با بای ترتیب دید ابیام رو نگاه داشته استاپ لاس و تکفیر رو گذاشته сделка رو چی کنید بای کنید یورو دلار رو خرید روز دوشنبه البته با استاپ لاس و تک پروفیت خود رو مانید. اینک باز نگاه میکنیم به تایم فریم 4 ساعته در تایم فریم 4 ساعته نیست وریانت بالا شوی نرخ است چون که در اینجا بینید عملی چی شد؟ بورتینو موجود، فیگوری بورتینو موجود اومد.
یعنی بوردینو نیز به ما یک دلیل اساس نمیتوند که ترین حالتی خود را چی عوض میکنه. یعنی وقتی که ترین پایان رفته ایستاده بود، عملی بورتینو چی شد؟ نشان میده که ترین چیش نشد که عوض شده، بالا شد نشد. این هم اساس شد برای عملی بای، یعنی خرید را کردن. اکنون در عملیات بولین، یعنی عملیات بورتین میگویند یا نشان داده بورتین میگویند. این معنای آن دارد که نرخ آمد پس شد. در اینجا انکای گفتی روزها که بیک ها غلبه کردنشان ممکن است، چون که حالتی خود را به перепродажа آمده رسید. فروختن به حالتی 20% перепродажа آمده است. вероятность چی بالا روی نرخ است. در اینجا هم ابیوم هست. ابیوم خریداران ها نشان میدهد خریداران تیار هستند که با این نرخ خرند. میگوییم هم در تایم فریم 1 ساعته پارابولیک سر پیدا شدگی، هم در تایم فریم 4 ساعته نشان یعنی بورتینو شدگی. 1 2 3 نشان قریب برای ما подсказывать میکند که вероятность چی بالا روی نرخ است. در تایم فریم روزانه باشد چی گفته شده است، نرخ پایین رفتنش ممکن است. البته ما 1 ساعت 4 ساعت نظر گرفته ایستاده با сделка رو به بای ترتیب میدیم. اکنون میگذاریم به فونت استرلینگ. فونت استرلینگ رو میبینیم در دوم هفته چی شد. در دوم هفته بینید подсказка خوب است. در اینجا نیست پارابولیک سر برید از پایان کبود سرخ را. این هم بود برای ما подсказка برای خریدن که نرخ بالا شده است. در این حالت هم نیست، نه در اینجا نیست با ما подсказывать کرد، یعنی چیکار برید در اینجا کمتر کار 102 بالا برآمد. البته در اینجا حقانی بریش عمل آمد و قلب چی پایان روی را سر کرد. همین نشان داده پارابولیک سر، نشان داده استخاستیک نشان میدهد که ما چی کار میکنیم، ما باید فروشیم یا خریم. یعنی در این حالت ما سیل میکردیم در دوام 3-4-5 ساعت در وزن 3 فونت استرلینگ نسبت دلار پول کار کردن ما ممکن بود. اکنون در اینجا خطاگاه شدنش ممکن است. وقتی که من در اینجا сделка را اگر بای میکردیم یا 2 ساعت چی میکردیم میبردیم، لیکن باز پایان روی هست. نه پایان رویش هم сделки چی نشان دادگی استخاستیک نشان دادگی که از بالا با پایین برید، یعنی چی پس میشود. اکنون همه همین ها 100% نیست، البته 80% درست برآمدنش ممکن است. من در اینجا با بای کرده خریدن ممکن بود. البته شما به سیتواسیون نگاه کرده چی کار میکنید. اکنون چی باید کرد؟ روز دوشنبه نشان دهنده ها رو میبینیم. پارابولیک سر نشان دهنده ترندوی وقتی که پایان میسازیم نشدیم بالا روی کورس نشان میدهد و ما باید خریم بای کنیم. در تایم فریم 4 ساعته میبینیم. در تایم فریم 4 ساعته استخاستیک ای پایان بالا بردی شده است. اینا به ما подсказка میده که ما خریم. در روزانه بینیم روزانه هم استخاستیک از پایان کبود سرخ را بالا برده شده است. به ما نشان میده که ما باید چی بای کنیم، خریم. البته روز دوشنبه آگاه باشید برای خریدن فونت استرلینگ. اکنون چطور که گفتیم USD نسبت یابانسکی دلار برعکس این ها می شود، یعنی متناسب چی چپ است. اکنون ما باید وقتی که فونت استرلینگ و یورو دلار رو خریدن سر کردیم باید این رو سیل کنیم، فروشیم. من ببینید در حقیقت در تایم فریم 1 ساعته چی افتاده است، вероятность پس شوی قرب گفته شده، چون که در اینجا استخاستیک کبود از بالا با پایین سرخ را برده شده است. بنابراین ما USD نسبت یابانسکی ین را چون کنیم میفروشیم. در تایم فریم 4 ساعته میبینیم در اینجا خیر گفته شده است. در روزانه نیست چی فروش گفته شده است. اصلا ما چی را به نظر میگیریم؟ فروختن رو. در فروختن انتظار کشیده عملی سیل رو چی به وجود میاریم. در USD شویسارسکی فرانک در اینجا نیست فروختن است، عملی فروختن
стахастик дар 4 соата фурӯш гирифта истодааст, яъне аз боло ба поин бурида истодааст. дар инҷо низ мо амали сейлро интихоб мекунем. ҳам буратино нишон додааст ки тренд чӣ иваз мешавад, тренд боло рафта истода буд, буратино нишон медиҳад ки тренд иваз мешавад, яъне поёнравиро сар мекунад. дар рӯзона низ day day 1 низ нишон додааст ки мо чо кунам фурӯшем. швейтсарский франк ҳамроҳи USD японский йена ҳардуш мутаносиби рост аст. ино ҳам фурӯшем, ино ҳам боз чиз фурӯшем. акнун бармегардем ба биткоин. биткоин рӯзҳои якшанбе кор кардан мегирад, чунки ин 24 соат круглӣ сутка кор мекунад ва ин тавсия медиҳем ки шумо чо кунед харед, чунки қурб баланд шуда истодааст. тавсия медиҳем ки харед дар рӯзона ҳам харед, дар 4 соат ҳам харед гирифта истодааст. дар 4 соат ана параболик сар пайдо шудааст, яъне тренд боло шудаш мумкин аст гирифта истодааст. биткоинро харед, албатта ҳоло нахареду, дар вақти камтар коррексия поён шудан харед беҳтар аст. дар вақти ҳеҷ вақт дар вақти баланд шавии курс нахаред, чунки камтар коррексия шуда шумо боз зиён рафтанатон мумкин аст. интизоре кашида камтар коррексия шавад, баъд харед. дар дневной низ харед бисоз, дар 4 соат ҳам харед, 1 соат ҳам биткоинро чиз харед. объёмҳои майда ки харед 1 ё 2 бисёр объём ки нахаред ки депозити шумо зиён кашиданаш мумкин аст. бармегардем ба тилло низ чӣ гуфта истодааст? тилло фурӯш гуфта истодааст, амали сел гуфта истодааст. пас каска ҳам параболик сар дар боло вуҷуд дорад. дар 4 соата мебинем, дар 4 соата баръакс хар тренд боло мешавад гуфта истодааст. дар рӯзана чӣ? дар рӯза низ паст мешавад гуфта истодааст. акнун ба шумо маслиҳат медиҳам ки камтар вақте ки шумо 1 соат 2 соат мефурӯшед, баъди 1 соат албатта чӣ харед. вақти коррексия поён рафтан харед, пойда истед коррексия рафтан харед ки курс вероятности чӣ болорави аст. ситуатсия нигоҳ карда чӣ кор кунед. камтар поён равад, 1 соат 2 соат интизор кашед. рӯзи душанбе саҳар соати 8 камтар анализ кунед. дар аб шитоб накунед барои харидан ё фурӯхтан, камтар анализ кунед, дида ситуатсия нишондоди стохастик, нишондоди параболик сар ва фракталро дида истода чӣ кунед харид. читар ҳамин индикаторро пайдо кардан, читар ҳамин свечаро пайдо кардан, чӣ хел ҳамин параболик сар, чӣ хел стохастик пайдо кардан, дар дарсҳои гузашта дар канали худ ёд додам. агар касоне ки ин наворо мебинанд, канали манро дида аз дарсҳои гузашта пролистовать кунанд, чон кунанд меёбанд. албатта дар онҷо читар ҳамин терминал 4ро изучат кардан, ставка таймфреймҳоро чӣ хел изучат кардан, чӣ хел параболик сарро пайдо кардан, чӣ хел индикатори стохастик пайдо карданашро ман настройкашро дар видеонаворҳои пештара гузоштаам. албатта бинед, омӯзед, баъд ба ин корҳо шурӯъ кунед. касоне ки дар ин таҷриба доранд, ба онҳо ҳолати дидани пешини наворҳо нест, фақат ҳамин барои паскаст ки ман барои прогнози ман чӣ кор кунам. инак чӣ гуфтем? хулоса ба омадем ки тиллоро низ чӣ мехарем, чунки дар таймфреймҳои 4 соата ва таймфреймҳои 1 соат мебахшед рӯзона амали стохастики мо чиро фурӯшро истифода будааст, яъне мебахшед харидро мехарем, камтар коррексия поин кунад, баъд чон кунем мехарем. акнун афзалест ки доллар ва новозеландский доллар чӣ тавре ки дар пешҳои гузашта будем ба тилло мутаносиби рост аст, чунки бисёр иқтисодиёти австралия ва новозеландия ба тилло бисёр мутаносиби рост ҳастанд иқтисодшон, чунки онҳо конҳои тилло доранд, иқтисодшон ба тилло сахт вобаста аст. бинобар ин ба тилло нигоҳ карда қурби ин давлатҳо пулошҳоишон, асъорашон чӣ тағйир меёбад. дар ин ҳол низ чон кунем мехарем. албатта дараб намехарем, камтар анализ карда коррексия ки поин мефирод, баъд чӣ кор мекунем мехарем. акнун евро швейтсарский франк, дар ин низ чӣ аст? поёнравӣ нарх аст. дар ин ҳам поёнравӣ аст. дар ин чон кунем чӣ кор мекунем? мефурӯшем. ин буд камтар прогнози ман. баъзе пурсинаашон нисбати
доллар нисбати рубли русӣ чӣ шуданаш мумкин аст. инро ба шумо ман маслиҳат медиҳам ки дар ин терминари МТ4 оварда шудааст, ин ки аз рӯи нишондодҳои чӣ анализи дигар сайтҳо ман ба шумо прогноз карда мегӯям ки доллар камтар чӣ поён рафтанаш мумкин аст, чунки иқтисодиёти Россия камтар дар вақти фурӯхтани нефт камтар иқтисодиёташ ба беҳбудӣ меравад. дар вақте ки иқтисодиёти Россия беҳбудӣ рафт, доллар чӣ паст шуданаш мумкин аст дар давоми ҳафта, албатта бисёр паст нашуданаш мумкин, 1 пунд 1.5 пунд дар доираи 69-68 бозӣ карданаш мумкин аст. мана бина USD рубл дора 69.46 бозӣ карданаш мумкин аст. акнун барои чӣ? барои ки вақте ки Россия нефташро вай кард, чӣ кард, ба танкерҳо гузашта, ба Хитой, ба Ҳиндустон чӣ фурӯхта намешавад. дар ҳамин ҳафта ба қариби аллакай импорташ сар шуда истодааст. вақте ки канали сбити нефт ба дигар давлатҳо бисёртар шуд, фоида ба давлати Россия меояд, экономикаш камтар беҳбудӣ мешавад. баъд ин ба қурби баландшавии қурби асъораш рубли русиш омада расиданаш мумкин аст. бинобар ин ба фикри ман, ба прогнози ман, дар ҳамин доираи 68-69 бозӣ карданаш мумкин аст. ин буд прогнози ман. ба шумо бурборӣ хоҳонам. албатта ин дар ҳамин асос, дар ҳамин прогноз кори худро давом диҳед. ба шумо бурборӣ, комёбӣ биназир орзумандам то дарсҳои оянда, то прогнозҳои оянда. худо ҳофиз. дар давоми ҳафта ягон навигирӣ шавад, албатта ман дар канал барои шумо мегузорам. худо ҳофиз то дарсҳои оянда, то навурҳои оянда. дар понои худо бошед.